یکیں موبائل ءَ دو واٹس اپ، دو انسٹاگرام، دو فیس بک ءُ دراہیں اپلیکیشن دو چے پیم بینت؟ بیائے ویڈیو ءَ چارے ءُ چیزے سرپدی زرت کنے۔ السلام علیکم منی پل چاروکاں، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ انچو کہ من شمارا مرچی گوشگ لوٹاں، مرچیگی مئے ٹاپک ہستے دو واٹس اپ، دو فیس بک، دو میسنجر ءُ دو یوٹیوب مئے یکیں موبائل ءِ توکا چون انسٹال بیاں۔ ءُ دراہیں ہرچ اپلیکیشن ءَ شما دو کنگ لوٹتاں، ہرچ اپلیکیشن ءَ شما پلے اسٹور ءَ چہ ڈاؤن لوڈ کنتاں، آیان ءَ دو چے پیم بینتے، من اے ویڈیو توکا شمارا سرپدی دیاں۔ سجنے ساری من شمارا گوشگ لوٹاں، ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں نوکیں چیز شمئے دیما ما آرگے آں۔ ءُ ویڈیو ما اسٹارٹ کناں، ویڈیو اسٹارٹ کنگا ساری ما شمارا گوشگ لوٹاں کہ پلے اسٹور ءِ توکا شمارا روگی سجنا چہ پیسرا، انچو کہ مئے کرا ایشی پلے اسٹور، پلے اسٹور ءِ توکا روتاں۔ پلے اسٹور ءَ چہ یک اپلیکیشنے شما ڈاؤن لوڈ کنے، اپلیکیشن ءِ نام ءَ ما ادا سرچ کناں، سرچ ءِ توکا ما لکھاں DUAL۔ کالی ما ہمے چیزا لکھاں، اے چاریں لفظانا لکھاں ءُ اشیا ما سرچ کناں۔ سرچ کنگا چہ رند شما گندے شمئے کرا باز اپلیکیشن کاینت، باز ایپس کاینت شمئے دیما، بلے اے درستیناں نہ بلتاں، یک اپلیکیشنے شمارا ڈاؤن لوڈ کنگی، آ اپلیکیشن ءَ ما شمارا گوشاں، شما انچو جالترا روتاں، شما آ اپلیکیشن ءَ گندتاں۔ ما انچو شمارا اپلیکیشن ءِ لنک ءَ بھی شمارا ڈسکرپشن ءَ دیاں، او شما ہمودا چہ بھی ڈاؤن لوڈ کت کنے کہ اے انچو کہ اے اپلیکیشن ءَ گندگا اتاں، ڈیول ایپس لکھتا، ہمے اپلیکیشن ءَ شما اشیا ڈاؤن لوڈ بکنے وتی موبائل ءِ توکا۔ منی کرا ساری ءَ چہ ڈاؤن لوڈ اے، من اشیا پچ کناں گوں اوپن ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند انچو شما گندگا کہ موبائل ءِ بالکل مئے کرا ڈسپلے اتکا مئے دیما ایر گو۔ نی مئے کرا واٹس اپ اشی بھی، وہ فیس بک اے، وہ انسٹاگرام اے، او اے جالا جو پلس اے، بچا پلس ءِ نشان اے، ہمشی سرا ما کلک کناں۔ ادا شما گندگا کہ ہرچ اپلیکیشن ما پلے اسٹور ءَ چہ ڈاؤن لوڈ کتگی، آ سجی مئے کرا ادا اتکگاں۔ بلے ادا چہ ما زیرینی او انسٹال ہی کنیں۔ او مئے کرا یکے موبائل ءِ توکا ایر بیتے، یکے ہمے اپلیکیشن ءِ توکا ایر بیتے۔ چے پیم ایر بیتے؟ انچو کہ ما واٹس اپ ءَ، واٹس اپ ءَ ما کلک کناں، کلک کنگا چہ رند ادا لکھتا کہ امپورٹ ڈیول۔ ما امپورٹ ڈیول ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند نی بچارت کہ مئے کرا ادا اپلیکیشن کئیتے۔ انچو کہ اے واٹس اپ ادا، واٹس اپ ءِ سرا کلک کو، امپورٹ ڈیول۔ انچو کہ گندگا اے لکیرے، سبزے رنگے لکیرے پر بئیگے، کمو ٹیم زیریتے۔ ٹیم زیرگا چہ رند اے مئے کرا دو واٹس اپ بینتے۔ یک واٹس اپ اے انچو کہ ما ڈنا در کایاں، یک واٹس اپ اے مئے کرا اشی شرے، او دومی واٹس اپ ما اے اپلیکیشن ءَ پچ کناں۔ اپلیکیشن ءَ پچ کنگا رند اشی مئے کرا ادا ایر بیتے۔ انچو کہ بلے پچ بیتے، بلے ویڈیو ءَ لاسٹ تک بچارے، اشی ءِ سیٹنگ ءَ جب تک شما نہ کنتاں، سیٹنگ ءَ چہ ابید اے شمئے کرا واٹس اپ نیلیتے۔ انچو کہ اے مئے کرا بلے پر بیتے، اے سبزیں نشان، گڑا مئے کرا اے واٹس اپ ءِ رنگ شر بیتے، آئی ءَ چہ رند واٹس اپ ءَ شمارا پچ کناں بھی پیش داریناں کہ اودا چہ شما دگہ واٹس اپ ءِ، دگہ نمبری ءَ چہ وتی واٹس اپ ءَ جوڑ کت کنتاں۔ اے کوئی واٹس اپ بزنس نہ اے، اے کوئی واٹس اپ GB نہ اے۔ ہما واٹس اپ کہ شمئے موبائل ءِ توکا پلے اسٹور ءَ چہ ڈاؤن لوڈ کتا، ہما واٹس اپ ءَ شما دو کنگا اتاں۔ اے دگہ واٹس اپ ءَ نہ اے۔ او اشی ءَ چہ، واٹس اپ ءَ چہ علاوہ فیس بک، انسٹاگرام، ٹک ٹاک، او کائن ماسٹر، ہرچ اپلیکیشن شما لوٹتاں، آیانا دو کت کنتاں۔ یوٹیوب، انچو ما یوٹیوب ءِ سرا کلک کناں، یوٹیوب ءَ ما امپورٹ ڈیول کناں۔ انچو کہ یوٹیوب ما امپورٹ ڈیول کتوں، یوٹیوب مئے کرا دومی اتک۔ ما یوٹیوب ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند انچو کہ گندگا کہ مئے کرا یوٹیوب پچ بئیگا اے۔ ایشے۔ اے یوٹیوب مئے کرا پچ بیت، ایڈورٹائز کٹ کنگی آں۔ یوٹیوب مئے کرا پچ بئیگا اے۔ انچو شما دگہ ہرچ اپلیکیشن ڈاؤن لوڈ کت کنتاں او وتی موبائل ءِ توکا دو کت کنیگی۔ ایشی چہ علاوہ نی ما چارے وتی واٹس اپ ءَ کہ واٹس اپ مئے کرا بیتگ یا انگت کہ اناں۔ ڈیول ایپس ءِ توکا رویں۔ ڈیول ایپس ءِ توکا روگا چہ رند اشی مئے کرا واٹس اپ اے دو بیتگ۔ ما ادا ایری کناں، شمارا پیشی داریناں کہ ایشا پچ کناں۔ پچ کنگا چہ رند واٹس اپ مئے کرا پچ بئیگا اے۔ یک ایڈورٹائز کئیتے، آئی ءَ ما کٹ کنیں، چیا کہ ایڈورٹائز لازم کئیتے اپلیکیشن ءِ توکا۔ ما ایڈورٹائز کٹ کتوں، نی مئے کرا واٹس اپ پچ بیتے۔ واٹس اپ پچ بیتے، ادا مئے نمبر ءَ لوٹگ ءَ۔ انچو کہ شما واٹس اپ ءَ وتی نوکے بنینتاں، انچو نمبر ءَ دئیتے او نیکسٹ کنیگی۔ او ما شمارا ڈنا درکانا پیش دارنا کہ مئے کرا اے واٹس اپ ساریگینے اے شر بیتگ۔ ما اشی ءِ سرا کلک کناں، انچو کہ شما گندگا اے واٹس اپ مئے کرا یستے۔ اے واٹس اپ ءِ یستے او اے اپلیکیشن ءِ توکا چہ دومی واٹس اپ ءِ۔ اے دومی واٹس اپ ءِ کہ اشی ءَ پدا شما نمبر دات کنے، اشی ءَ جوڑ کت کنتاں۔ انچو کہ اے اپلیکیشن پچ بیتے، ما شمارا دیمترا براں۔ اے اپلیکیشن پچ بیت مئے کرا، ادا چہ نمبر ءَ دئیتاں و دگہ واٹس ایپ شما جوڑ کت کنیت۔ ہمے حسابا شما فیس بک بیت یا میسنجر بیت یا تو یوٹیوب بیت یا تو واٹس ایپ بیت، ہرچ اپلیکیشن شما موبائل ءِ توکا ہستے، آیانا دو کنگ ءِ واسطہ ہمے اپلیکیشن ءَ ڈاؤنلوڈ بکنے و اے پیم شما دو کت کنے گی۔ منتواراں و امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس لازم بکنیتا۔ اللہ ءِ میارے۔